Man sieht mich, Alter. Tschüss, okay, ja. Yeah, voilà. Déclaration. Yes. So, ouais, les agents de presse ne se pressent pas. Ils ont le temps. Ça s'est passé deux jours à Tunis, à la ville de Habib Bourguiba. Décoré en fait avec un beau drapeau exécuté par un artiste qui a de la finesse peut-être. Bonjour, bonsoir. Lundi Radio. Subway. Bonjour. Bonsoir, bonjour sur Radio Landic Radio. Il est exactement lundi heure et 15 minutes et 28 secondes sur Radio Landic Radio, Landic Radio à Paris, à Montréal. Un grand bonjour ensoleillé de Tunis. محلاها هي صحالينا قدم لكم مون سوبور جينجل جانجل pour rendre à César ce qui lui appartient. C'est Cabaret Voltaire. Neg Nakner Nagnag en France. Cabaret Voltaire. Landic Radio. Nous sommes en direct. Il est Landic Heure, 16 minutes, 32 secondes. Et sincèrement, j'adore cette composition. C'est un montage vraiment très agréable à écouter et il me facilite la tâche. Et aujourd'hui, j'ai choisi d'ouvrir quelques pages Facebook. Et là, je lis Lotfi Abroud qui écrit il dit Haour Rasmi, Kalak Tahouir, Wizeri, hash. Mais Shifi Bel Mahnabe. Des bonnes suspensions. Alors il partage une photo de Black Bloc. قول انزل الى الشارع وطالب استرجاع دستورك قبل ما يفوت لوان قبل ما يفوت فوت لا نريد هذا المجلس التأسيسي الذي انتخب من اجل كتابة الدستور. حلت له القاعدة وشدد يمص في عرق الشعب. نطالب بحكومة تكنوقراط إلى حين موعد الانتخابات. لا نعترف بدستورهم الظلامي الذي يريدنا أن نعود إلى الوراء آلاف السنين. Hey, j'ai choisi pour vous aujourd'hui, chers auditeurs, ندلل عليكم المدنينا عملت فينا من 87 سجلتها للتوا اكتوال والحمد لله. معدنينا عملت فينا والتفاح ناس بلاح والزباع فين يتباع شبعه هندي بوته بجايه والدلاع من بر الماريكان. انجوي وجدنا وش في خدمة يفقى العاوي مسافر ناوي يمشي لبلاد التفاح دكلة نور ولسان عصفور يتحوص في الطيارة والبابور. عم الرمان قاعد يتشمس من سيدون الحيمة
تدور في كل برور. أما البنان قاعد مطمئن ما تشوفوك كيف تصور بالألوان. واش في خدمة بطيخ كالعاوي مسافر ناوي مسافر ناوي عم الرمان قاعد يتشمس الزيتون مرحي معجون مرحي معجون. عم الزعرور صغير مقهور حطت البلوك جات تواسيه بعدانينا بعدانينا عملت فينا عملت فينا. والتفاح ناس ملاح والسباع فين يتباع شبعه هندي شبعه هندي بوته بقايا بوته بقايا والدلاع من بر الامريكان. ونا ماتينا ليسون زيلياتو او بيلا تشاو بيلا تشاو بيلا تشاو تشاو تشاو. ونا ماتينا ليسون زيلياتو io trova l'invasor اصفر جلحوظ اصفر يتباهى يتباهى فكرون كيف تبي يصبح معجون والنمسية النمسية قطعت عليا قطعت عليا والفراولة يتبختر عالبوصة عالبوصة. المدانينا عمتين عملت فينا والسجر والتفاح ناس ملاح والسباع فين يتباع شبعة هندي شبعة هندي بوتة بقايا والدلاع من بر الماريكان الماريكان. المعدنينة عملت فينا عملت فينا والتفاح ناس ملاح والسباع فين يتباع شمعة هندي بوتة بقايا والدلاع من بر الماريكان الماريك. لانديك راديو إلى إكزاكتمان الأور إي 22 مينوت 19 20 21 22 سكوند. On est en direct sur l'Indic Radio. Passez une très bonne soirée. Passez une très belle après-midi. Et à tout à l'heure. RDMP, Mr. President, vous salue. 6h, 7h, 9h, 10h, 11h, 12h, 13h, 14h.